کوئٹہ مشرقی بائی پاس ءِ سرا پولیس موبائل ءِ سرا دستی بمب ارش کنگ بیتگ۔ تفصیلات ءِ ردا کوئٹہ مشرقی بائی پاس ءِ سرا پولیس موبائل ءِ سرا دستی بمب ارش کنگ بیتگ، چریشی ءِ سببا ایس ایچ او منظور شہید ہوار پنچ مردم ٹپی بیتگ۔ آئی ءِ تہا دو چک ہم ہوار اَنت، ہما کہ نادراہ جاہ ءَ برگ بیتگ اَنت۔ پولیس ءُ ایدگہ قانون نافذ کنوکیں ادارہاں دمگ انگر کتہ ءُ پٹ ءُ پول بنا کتہ۔ فیلڈ مارشل عاصم منیر ءَ گوشتگ کہ تہی ءُ دری دژمنانی پندل ءَ بے سوب کنیں۔ مزن وزیر ءِ ہمراہ گرینڈ جرگہ ءَ چہ تران کنان ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ گوشتگ، بلوچستان ءَ ناشرکاری ءِ پشت ءَ بھارت ءِ، بھارتی پراکسی وار نوں چیر نیاں۔ فیلڈ مارشل عاصم منیر ءَ گوشتگ، بلوچستان ءِ امن ءِ سودا بازی نوں نہ بیت، پاکستان ءِ پدریچ بلوچستان ءَ گوں بندوکیں۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ، مئے گورا بھارتی مداخلت ءِ واضح ثبوت ہست اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ کیسکو ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ صوبہ ءِ لین ءِ بار وانگ ءُ پجارینگ ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ دیوان ءَ چیف ایگزیکٹو آفیسر کیسکو سید یوسف شاہ ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ دیوان کیسکو ءِ درپیشیں جیڑہانی بابت ءَ تجویز دیگ بیتگ۔ جیکب آباد ءِ سی گڑی کیرو ءَ صحافی کوش ءَ ہوار ملزمانی دزگیری ءِ واستہ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی پریس کلب دودا پور ءِ چیردستی ءَ کنگ بیتگ۔ اے نیام ءَ صحافیانی مزنیں کچے زہرشانی ءَ ساڑی بیتگ۔ صحافی سید محمد شاہ ءِ کوش ءَ ترندیں لبزاں گوں ایر جنگ بوتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گوشتگ، سندھ نوں صحافیانی مقتل گاہ جوڑ بوتگ۔ سئے روچ پیسر گڑی کیرو ءَ نجی ٹی وی ءِ رپورٹر سید محمد شاہ ملزمان ءَ بے دردی ءَ چہ کشتگ، ہما کہ آزادی ءِ صحافت ءِ سرا ارشے۔ بھارتی قیادت ءِ برانز گپتگیں بیان ءِ سرا پاکستان ءَ ترندیں عمل درشان کنان ءَ گوشتگ کہ بھارتی قیادت ءِ بیانیہ امن نہ بلکہ دژمن ءَ ترجیح دئیوکیں۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ، پاکستان ءِ عدم استحکام ءِ ذمہ وار ٹہرائینگ حقائق ءَ چہ منافی یے۔ بھارت ءِ نیمگ ءَ چہ پاکستان ءَ ناشرکاری ءِ معاونت ءِ شواہد موجود اَنت۔ ربالکار ءَ گوشتگ، پاکستان کشمیری عوام ءِ واہش ءُ you N قرارداد ءِ ردا حل ءِ حامی۔ بلاول بھٹو ءِ سروکی ءَ مزنیں ڈل ءَ واشنگٹن، لندن ءُ برسلز ءَ ہاسیں دیوان کتگ۔ دیوان ءَ بھارتی زوراکی ءِ پسو ءَ پاکستان ءِ امن پالیسی ءِ سرا چمشانکی دیگ بیتگ۔ مزن وزیر ءِ ہدایت ءِ سرا پاکستان ءِ کثیر الجماعتی ڈل New York, Washington D C, London ءُ برسلز ءِ تر ءُ تاب ءَ اِنت۔ ڈل ءِ سروکی ءَ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ پیسریگیں دری کارانی وزیر بلاول بھٹو زرداری کنگ ءَ اِنت۔ تر ءُ تاب کنوکیں پاکستانی ڈل ءِ تہا موسمی بدلی ءِ وزیر ڈاکٹر مصدق مسعود ملک، سینیٹر شیری رحمان ءُ حنا ربانی کھر ہم ہوار اَنت۔ غزہ پٹی ءَ اسرائیلی زوراکی برجاہ اِنت۔ دو روچانی تہا ارش ءَ بازیں فلسطینی شہید بوتگ، جبکہ 70 ماڑی تباہ بیتگ۔ عرب میڈیا ءِ ردا اسرائیل ءِ بمبگواری ءَ چہ غزہ ءِ شیخ رضوان مارکیٹ ءَ جہمنندیں ماڑی تباہ بوتگ۔ ایشی ءَ ابید کمک ءِ واستہ جم بوتگیں فلسطینیانی سرا ارش ہم کنگ بوتگ۔ ارش ءَ چہ 54 فلسطینی شہید بوتگ۔ فلسطینی حکام ءِ ردا اسرائیلی فضائیہ ءَ گوستگیں 48 کلاکانی نیام ءَ غزہ ءِ 70 ءَ چہ گیش جہمنندیں ماڑی تباہ کتگ اَنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چین ءِ صوبہ سنکیان ءَ شاہی زئی زرعی یونیورسٹی چین ءِ نوکیں زرعی نظام ءَ گہتر کنگ ءِ واستہ کار کنگ ءَ۔ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ پاکستان، ہاس کر بلوچستان ءَ چین ءِ تجربہ ءَ چہ فائدگ چست کنگ ءَ۔ زمیندار ایکشن کمیٹی بلوچستان ءَ پشکپتگیں زرانی نہ دیگ ءِ سرا مزنیں عید ءَ سیاہیں روچ دارگ ءِ جار جتگ۔ آہاں گوشتگ، اگاں عید ءَ زمیندارانی پشکپتگیں زر دیگ نہ بیتاں، عید ءَ پد زہرشانی بندات کنیں۔ اگاں عید ءَ پد جیڑہ گیش ءُ گیوار نہ بوتا، ودی بوتگیں جاورانی ذمہ وار بنجاہی ءُ صوبائی سرکار بیت۔ کوئٹہ ءِ جھالاوان ءَ عوامی پینل ءِ سروک میر شفیق الرحمان مینگل ءَ چہ پیپلز پارٹی ءِ مرکزی رہشون ءُ ایم این اے نوابزادہ میر جمال رئیسانی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ مجموعی سیاسی جاورحال ءُ ناشرکاری ءِ سرا تبادلہ ہیال کنگ بیتگ۔ دوئیں راہشوناں امن ءُ امان ءَ بنیادی ترجیح دیگ ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ کوئٹہ بولان میڈیکل کمپلیکس ءَ 4 ارب 15 کروڑ کلدار ءِ ورد چرے انکشاف بیتگ۔ بنشون ءِ ردا پوسٹ گریجویٹ ڈاکٹرانی وظیفہ ءِ مد ءَ 1 ارب 16 کروڑ کلدار غیر شفاف ادائیگی کنگ بیتگ۔ نارہبندیانی انکشاف، سال 2017 ءَ بگر سال 2022 ءَ اسپیشل آڈٹ رپورٹ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا گیشیں پٹ ءُ پول ءِ واستہ رپورٹ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دستا دیگ بیتگ۔ کراچی ءِ دمگ لانڈی ءُ ملیر ءَ مروچی دو رندا زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ ترندی 3.2 ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ مرکز قائد آباد ءَ چہ 10 کلومیٹر دیر بیتگ۔ لیاری لین ءِ نہاد ءِ کمی ءِ واستہ دہمی روچے کہ زہرشانی برجاہ ایں۔ لین ءِ گیش بوتگیں نہادانی ہلاپ چاکی واڑہ، ہشت چوک، لی مارکیٹ، اے دگہ دمگاں پد نوید منزل ءَ ہم زہرشانی کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ لین ءِ نہاداں کمی کنگ بہ بیت۔ گلگت بلتستان ءِ ضلع دیامیر ءَ چہ پولیو وائرس ءِ اولی کیس رپورٹ بیتگ۔ دیامیر ءَ 23 ماہ ءِ چک پولیو وائرس ءَ چہ اثرمند بیتگ۔ دومی نیمگ ءَ این I H اسلام آباد ءَ ہم دیامیر ءِ چک ءَ پولیو وائرس ءِ تصدیق بیتگ۔ گلگت بلتستان ءِ حکام ءِ ردا اے سال 2025 ءَ انگہ داں پولیو وائرس ءِ 11 کیس رپورٹ بیتگ۔